خچر خان، هاڻي مڙ ٻيلي مڙ، ڪاٿي مون کي به پاڻ سان گڏ مارائي نه وجهين، ٿئي نه ڪو نمونو. اندر گهر جي مان ويندو آهيان نه، تون ته ٻاهر بيٺو هوندو هئين نه. جيڪڏهن چور چور ٻڌين نه، ڏيجانء گوڏن تي زور. هي، تنهنجي مرضي آ ته مان ڀڄان ۽ ڳوٺ وارا چور چور ڪري مانجي پويان پئجي وڃن ۽ تون آرام سان ڀڄي وڃي ڪرين ڪو ٻيو نمونو. اڙي پوء کڻي نه ڀڄجانء، پاڻهي اچي پادر هڻندئي. اڙي انهيء ڪري چوانء ٿو آچر خان مون مان هٿ ڪڍ يار مون مان هٿ ڪڍ. مان چوانء ٿو ماٺ ڪر، ماٺ ڪر. توکي پڪو چور ڪرڻو آ. هي، هينئر ئي نمونو. اڙي اڌ رات ٿي وئي آ، اچ ته ڏسون.